ترجمة
ذات پاک شرطہ محمد والے محمد دا کرور کرور جنت آ کر اور جوار رحمت آ کر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان بسم الله الرحمن الرحيم رب اجعلنا مقيم الصلاة من ذريات ربنا وتقبل دعاء ربنا اغفر لي والي والدي والي والدي والي والدي وللمؤمنين يوم يقوم الحساب آمين يا پروردگار عالم جو اسا کلام پڑھیا سارے عالم مل کے تیری بارگاہ دے وچ پیش کر رہے ہیں مولا تو قبول تے منظور کرے مولا نے بولن وچ پٹن دا کہ زیر زبر شاد مان وغیرہ کوئی گل آمین ہو گئی ہوے ساڈے کولو آمین تے صدقہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کر کے مولا معاف فرمائے آمین میرے مولا اس کلام دا ثواب ہدیہ تن تحفہ تن نذرانہ تن عقیدہ تن محبت تن غلامانہ آج جانا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ پیش کرنے مولا آمین میرے مولا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جمیلہ دے نال سرکار دے والدین آل لاز و عجم و تحرا سوا کرام پنج درپاہ بارہ ماہ چودہ مسوم اکرم چوبی زار تومر تومر زادیاں ستر دو بہتر تن کربلا وچ شہید ہو گئے مولا پیش کرنے قبول تے منظور کر حضرت آدم علیہ السلام تو لے کے ہن تک جتنے مومن مسلمان مرد اور تا بچے بڈھے جوان جہان فانی تو پردہ کر چکے نے سب دے روحاں نوں درجہ درجہ پیش کرنے مولا قبول تے منظور کر بالخصوص الخصوص بالخصوص الخصوص بالخصوص الخصوص بھائی اسلم صاحب دی بارگاہ پیش کرنے مولا قبول تے دنیا تے رہندے آیا چار یاری رشتہ داری محلے داری مرشد داری کسے عمر دی غلطی کوتاہی کوئی ہو گئی ہوے اپنے بیب دا صدقہ معاف فرما کے جنت الفردوس وچ میرے مولا تو اعلی تو اعلی مقام تا کرے اور بہن بھائیاں عزیزو کر بچیاں نو صبر و جمیل عطا کرے میرے مولا جتنے اور بھی اس محفل دے وچ اصل موجود سی ساڈے وی دنیا تو جڑے جڑے سب دے عزیز و کرم پیارے اس جان فانی تو پردہ کر چکے نے سب دے رو نوں درجہ درجہ پیش کرنے قبول تے منظور کر بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی اللہ محمد و آل محمد کما صلی تعالی ابراہیم و آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد و آل محمد کما بارک تعالی ابراہیم و آل ابراہیم انک حمید مجید رب جعلنا مقيم الصلاة من ذريات ربنا وتقبل دعاء ربنا اغفر لي والي والدي وللمؤمنين يوم يقوم الحساب صلى الله تعالى على رسوله خير خلق محمد وعلى اله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين